ظاہر ہے نا، ہم گپ ہمشیں کہ ادا پاکستان ء قانون مافیا واسطہ نہیں، ٹرالر مافیا آزاد ہیں، پورے میں ساحل بلوچستان ء تاراج کنگا ہیں۔ آ غریب ماہیگیرانی سرا حملہ کنا، ان کرا جدیدیں اسلحہ شان کرا موجود ہیں تاکہ فشریز افسران اغوا کنا، تاکہ کراچی ء برا آئی پادا فائرنگ کنا، تیر جنا، آئی کارچ جنا، بلے ہچ آئی گردار کنوک نے۔ ٹرالر آزاد ء ماہیگیرانی سرا حملہ کنگا۔ انی کلمتا، ارماڑہ ء، پسنی ء، چھر ء، بل سکونی تاکہ ارماڑہ علاقہ تاکہ جیونی ء مچی گڈانی کنڈ ملیر ڈام بلائیں تعدادے ء کساسے ء روشنائی، روچ روشنائی ء آ مئے ماہیگیراناں جنگا آں، ٹرالر مئے سمندر ء تاراج کنگا آں۔ اشان ء گرودار کنوک نے، اشی خلاف سنجیدگی نے، اشی خلاف آپریشن نے، اشی خلاف کوسٹ گارڈ، فشریز ادارہ، وفاقی، صوبائی ہچ سنجیدہ نہ۔ او یک رکشہ یا یک لیٹر تیل مانے پوریں وفاق، صوبہ سجے سنجیدہ۔ انچو معلوم بی کہ ٹرالر ء چہ ریاست ء ہچ خطرہ نے۔ یا غریبے وتی چکارا لاپ دئیگ، ایشی ء چہ ریاست ء باز خطرہ انت۔ اصل پاکستان ء مسئلہ ہمیش انت، ادا ڈاکو، ادا قاتل، ادا مافیاز، ادا ٹرالر مافیا، ایشانی واسطہ ہچ قانون اور ضابطہ نہیں۔ ضابطہ قانون صرف غریبانی واسطہ انت۔ مولانا صاحب، انچو کہ